ان اقیم الصلاة ده صد هادین مانا بین چسین پیاق بازدار من پیاق زنده چوزر دیدن کی پیاق زنده یعنی چی پیاق یعنی مسجد پیاق مالکون پیاق زنده چوز یعنی چی یعنی جمال پیاق مالکون پیاق زنده چوز یعنی چی یعنی پیاق شرط شد گما آقا سچوک سب ششو گران کی تاکہ با معرفت نیم با خداوند عالم رحمت بندگی بچه چوخه نکی چون پیغمبر خدای ذکر دیدن کی مولا حضرت امیر سماکا سلمین و بارها دیو تذکر تند قدران کی هر کس ناکس علی شیعه ادعا بس شیعه مچوشک صفات نیزن علی شیعه جز من نمچوزران کی چینی علی ده صفات کن یری شیعونی محافظات ملا اوقات الصلاة اول فقط بکنیز تحفظ بچسین اول وقت بکنیز فقط ادا بچسین دون یک معنا چک فقط زنده باید بیارن کی یعنی علی ائمه معصومینی گفتار پا عالم جهان لحجت نیرن کی بات پی لس کن کردار کن چین جو عالم جهان لالگو انکرل سای نیرن کی دی موضوع پی که دیم بحث بگنش چه اهم شزیرن کی دو پرش شزین دی مقدمه کچنگا دون لتذکر تنگید دی دین کا وجود فاطمه قربان تانسیرن کی دین کا یرن کی جغمانی شیست باوا قیامت سفر بس پی جوک پی که امت زگوزگواسون یرن کی تجدید بیعد بچوکوی مینه کی غدیر خومیان پیغمبر گرنا دی چوز امامتی عقیدت گیانن علی دوین کی خاتم انبیاء فیقبوز کل جهان بشر لا دین چی کیوں ستن دی دین پو قرآن سنت پیغمبرین ادو احیا بکن پوچین غتی چوز عقیدت چک امامت تا قیامت سق بیران کی یانن علی چوز سرکن پیران کی ادھے مسیر امامت پو پیغمبر خدا حکمی کا غدیر خومیانا کی ستوندن چو مسلمان شاہد جاسے پیغمبر استانے امتن اقرار نسبن بیعال نسبن ادو ین دوبارہ اتکومینا جغمانی شویس فاطمہ الزہرا ولایت تکنا امامت تکنا دین کا دفاعی مینا قیام بس یران کی دین سام سے اہمیت انسکو دین انسان لنجات تانجی دین انسان سعادت کا مقام بگت ہونجا عاقبت پہ کوئی دین اس کو ایران کی خیر کو چسنی ایران کی خواہی دیکھا ساتا نو اللہ کری جان پان قربان تانس ایران کی محسن شہید تانس مبارگر گون نے ظالم کو نے سامتک ظلم تنچوس ایران کی دینی من فاطمہ زہراس خطبہ فدق درون سق علماء کو لدی تفسیر با مین میرا کی امتی شتیان سکت احتجاج بس قرآن نا سنت کا ایران کی فدق نی حق انظر ایران کی زامت لجاجت بس شخص بستانا سنگ نے ظالم پتے شخص پر ٹکرا ٹکرا بس فانستان سے ایران کی زمکاتون علی فیق پل خطاب بس یا علی یری شجاعت بگرسون خیبر استه و منگان یشینیز از کل بمین مدبین دون یری فیق الله که یرس نزگوف هستنا نینگا زهرای که تون مدبیدیونیز به حرمتیون یران نا پرشس پی اما مبارگی بخسمون بلگو بریم یوسا چی حالت چنیری ده وقت آزان مؤذن آزان تاس فاطمه اگر باوی مین تاس بگاتو زنده کتو لسو سامننا دی چوستو باقا لسو کتو سامننا صبر بار گوشسین علی سوم تک صبر بس ننسو علی صبر کا عالم جهانی انو اسلام قیامت سقو باقا لسو یراکی سید الشهادا دنیات انو یراکی سامت عالم جهان مقامیت خدا شنی التماش دوین
دی مشتیا زرخان کنی زبردست خطبه کنی د شاعر کنی یعنی دونیز لونیشونیز کنی کن کرده نزوگا پینس کنی یعنی دنیا تی هیچ قدرت چیکار ماجیکس پا کنیس ده متحرک تحرک تومت پی ده شعار کنیس تاریخ نک کنی مشتیانی که واسه یا نواسان تحقیق بسه آدم مشتیانی یا نواسان اقبال الله ری شعرون سید الشهداء شعار چیکار تو دنیا تا زندگی تو شانا عالم جهان یعنی که بدل چه یعنی که هیهات من الذله حسین دستون سنچور مقبل مقابل نه حسین ذلتش نه حسین تقرین یعنی چی ظلمش نه حسین نفرتین زنش نه حسین نفرتین حرام ذاتش نه حسین نفرتین یعنی که هذا شعار کن دنیا تا زندگی تو شانا عالم جهان گام حق پنو یعنی که گام رجوع بچستین یعنی که حسين شعار چیاد إن كان دين محمد لم يستقم إلا بقتل فيا سيوف خزيني اگر نی آپوچش سانگ ما چوس بکاتو نا شهید سون سکاتو زنده لو شکات باقالو شکات مننا ل دنیا آتی ردون گاما جام سوینتاز نا حسین ٹکرانے ٹکرا چوس ابو الفضل عباس ایران کی پرچم حسین کربلا ایران کی چی تو کورش شعار کن والله إن قطعتم يميني إني أحامي أبدا عن ديني خدا نزغت نتعلم في علاقة شهيد صون سان نهار جسنا دين كنا الله نجسمني مي چی قربان تانسبين سو دين كيرانكي حضرت باقر پیغمبر ارغاسقات بشارت جخسيرانكي نيمي تخصص وشنير كابني أولاد چيون ميوت دوست اولین و آخرین کامی علم پاکاما کوس کرون چستنی ناکی الکمال کل الکمال التفقه فی الدین انسان وجدان پر لغاین روح پشی سچین ترقی سچین کمال سچین ناکی کمال چی ندوک التفقه فی الدین چوزن تفقه باید پو تلاش باید پو کوشش باید پو جهاد باید بیان کی چوسه نکی آقا امام صادق رئیس مذهب اسلام کسل تفقه فی الدین چوسه تفقه باشه تلاش باشه جهاد باشه فإن من لا يتفقه في الدين فهو اعرابي رئیس مذهب مزمت بس عالم باشه الله چوسه کتو تلاش جهاد کتو مبنی نکی پس یعنی زندگی نو تلاش باشد جهاد باشد دنگاتی مراجع ازام چی مشتی چی کسالین نونا لبری شاوشین نچین آج بهترین یاران چوستن نتی بهترین راه پو بهترین انیز دوست بچین جو کتاب اینجو یا کتاب نور این یاران کی گھر گھر دنگاتا عقاید کتابون احکام کتابون اخلاق کتابون نونا چار گوشن خدا کے فضل سے دگاما اردو آگاہ چت فارسی یوں دیاران کی وقت سنبه تو ران کم سکم سختی دنگان طلبه این معمولی طلبه بنده ناچیزی نیاران کی وقتی پوین شیخ حسن اس بچه کرگل تبلیغ هست یعنی قومیتان نواتان من چهار وشه منو تبلیغ جو چیه؟ گاما مشتهل دندوله نکی انتان گاما مشتهل دانید من چی گاما مشتهل اینیا سب آوابی من چی دا اسلامی سکول لابریرین دوی لاک تاله مثلا لاک کنه دین کتابیت گره مطالعه یا دیده انو لاکون کتابی دیا 2 سال 2 مینه جلاوطن بسنگا نانه بحل دوست کنین مالسات چا بلاک چی انو اور ماتم سری سندو کن لابریری چوز جلوه نکی یا هزارون لاکونگی 12 مینه کلی کیپسه نیو اچا مالی انداری ماشر گاما فریاد بچه ودیو میمار هرز گو پجا پوشین یعنی جوان گاما سوسه مطالعه تامر گوشین یعنی نی فکر بگردو دارم سوچ بگردو دارم یعنی انگا سی اندر دو مشتهیتونه فریاد بد که نانا لبری شاوشین داری یعنی که سال مطالعه شاوشین داری یعنی میره خدا که فضل سے جنون لبری سو یعنی موبایل نکو لیکن دی انسان پو قرآن
دی چوسی اهمیت بکلا شسمت با یلی آقایون یرانکی سوزن کتاب تچمین نه دین رولشان رغبت تچسمین یرانکی دون گاما یانگا قرآن تحقیقت سونا انتها مزمدت ها دین تحقیقت مسونا خدا و رسول بچه کوری عطا کوری اولاد کوری عیال کوری مال کوری تجارت دونگام احب من الله و رسول زشنده حتی یتربصوا یرانکی و دونگام چوز بچه خدا و رسول بچه شست فقط سونا آیت الله قوم شیک سالین خود عذاب کنده برنگ پس دوشیک سوره توبه آیه اینش سجبی کن کما سونسه مطالعه دانش یرانکی اور این ذهن من از برچگیان عرض بدنکی دی انوار قرآن آقای زیشن حیدر جوادی هندوستانی قرآن گوریانکی جلچک سایت انوار قرآن یعنی کی آده شغبو کیون اول مقدمه که تاس هندوستان ماحول پوچیدو پورا کوز نقشه چته هندوستان دی حالت بیاد دارنکی دی حالت ماتی جشن کاری ندو یعنی یعنی مالا پتاجن زمان شناسون سمت به انسان لا دیننو برقرار بشست منها امام صادق رئیس مذهب یعنی تی چند جمله ینتان از دین اهمیت منها دی کلام کن غرض زر منها یعنی دین گاما نقل بس یعنی ناقل یعنی نواز تالی ینتان شسکان یعنی علما کن هم راهنون عرض عدد بد یعنی نتنگام فاطمه زهرای عظمت مقابل لامتس تواضع چار وشین تی مجالس کن تنگام شرکت بس مت مجلس زینه چه میدیانه کی یک طلبه ناچیز نوبت لبنه مثلا یک دو بار نوبت تا بینه دیانه کی دیت علما دیت خطبه دیمت فرصت چه میدیانه کی ابیانا غیون یانه کی چوشیس زنده چچین چوشیس قایم چچین دو پیغمبر من افضل کل جهان بشر یعنی کی فصاحتنا بلاغتی ده شخصیت بشی مولد چو زنده شاید بی رکنش بشی شخصی یعنی کی قیام الدین علی اربعه چو زنده میشه الا چیز بشی کمت بیرن کی چوز قایم جامعه چوز زنده چه مینی یعنی کی نه چیز بشی که آتان جامعه و عملی میدان آتان و طریقت سونسه بابس نگاتز عمل کت سونا آتان چوز قایم چوز زنده لوشین اولین چینجو اولین چوز زنده چه مینا عالم ناطق یستعمل بعلمه پہلا اساس اسلامی دین قائم زنده چه مینا کی عالم کی ناطق یعنی کی گوینده عالم یک چوز زنده چه مینا سن نہیں مازن دو پتہ عالم چل گوشا سن یعنی کی جلے یک مشتی چی مثال تاچن کہ ہندوستان ہاتھی یعنی کی ہندوستان کا منگا سنچو سواری چات پنسوک دیکھا منگا چیز برکا چن روین پر گس پلو دو کا تو ماردونا کھو دے منگا سنچو گما کو ساتھ گما ہلاکت گما سات پلو یعنی کی مثال بدو تاچن یعنی کی یعنی یہ جامعہ توز دے یعنی کی خدا چنگا لوش چوغین فریاد بندو سے یعنی کی گنم مرکز کوری کردن که خدا شاید یعنی کی رسپت چیک سب انسان آدیو طلا زر کنچی مت پنچوق بینسته مثلا مجلس بات بنیام ایک سال میں ایک بار یعنی کی نادی دیستریکت بیام 20 سال نا کار خدا شاید یعنی کی نلا تجربه سون گا محله رو نگال زر دوگنا سوره همت متامن سبا شمشمی نکو رر زرش کاتو زرشون یعنی کی رر کات زرشون کاتو سب نه ده سوره همت پوزا دیون شمشا دوگیا اقیم الصلاة پیاق زنده چوز یعنی چی؟ پیاق قراتون درست باز پیاق شرط شروع گاما آگاه چچوک پیاق اسمی بچین تومانی نه ذهن ملا بیوم نزد یعنی کی آقای شیخ انصاریان یعنی کی کوئی نقل یعنی کی اسپیحانم سید ابوالحسن اسپیحانی زمانیانو اعلام زمان مجتهی چی تون لو ده مجتهد با خلوصیت توزه نتی لس کن گامی اخبار گوشن ها نه عالمین سید ابوالحسن اسپیحانی عالمین زنچک گاما کوئی طالب بشین چی کاره اجتهاد پانسه بستین چه حجاب یخسه سبق تنظر ده بستین پر 40 جلد اسلامی که 40 جلد اسلامی شعوب پینت یعنی کی 300 سال این رو ده بستین پیدا علم بکن سومتون میرن کی
और शेषास पुछिन जाना कि शेषास पे कस्तो जाना कि इस्लाम या पैगंबर सांस अहमियत तांसे दो इमाम गजाली दर्शन अहले सुन्नत ngati maraji gamas fi kitab na hadith naqal bashina ki imam ghazali yana ki fakat şesi ka cilt çüns kitap hinzulullah ayın şehçin zerbeka elmi çi fayda zedika cilt çüns kitap ghazali yana ki cilt çüns de bustin pos kitap hinzlo ade mujtehid pos molet solo dünyati alem cihan muballigha ma khatab besolo ve dünyati muballigha ma awamunna da kente surahamati kente tercüme başı hey داتسوغا بسم الله الرحمن الرحيم شبتا تشزرين الحمد لله رب العالمين شبتا تشزرين الرحمن الرحيم شبتا تشزرين دي معنى فقط تشودنا يران حضور قالوا لشازين دي ترجمه على تشزرين قد دوغا تو نابنا يان يرسني بودانا بياق بلوزين آيات الله برجع بياق بكاسل دو بار اجتهاد بس متبا 72 سال عمر کا متبا ہوزی گوز مشتیتی محسق کو مقام تک مدوس کرنے کی دي شخصات पे कसal yallo गांदाज़े फ़ियाक़ में हुज़्र क़ालिब लज़ां दे अंदाज़ों में तो बारगा इलाहिया फ़ियाक़ पे क़बूल मिशाजर यानी कि आलिमुन नातिक़ुन यस्तअमल बिइल्मिही दे जामिया हमेशा ज़िंदा के आलिम से कहते हैं नशोस पर ज़िंदा कायम चौड़ यानी कि زشتسکنوک تانتک دنیات جهاننوک تغییرینوک مثال لکن ها امام جمعی صفاتی چین جو خطیب دو پذیرچین خطیب یعنی چی تاریخ مثال تانچین عالم ناطق سامتک دنیات یعنی کی تغییر کنچا دو یعنی کی یک وقت جنگ سفیننوک معاویه ملون ستون خطیش مقرد دستان لکو سفینه کتون فراد چگوری قابزین کیوز معاویه احمقت بین बेवकूफ़ियत में जाना कि कोई वज़ीर को अमराज 600 से मिस्र देशात को था बना दुनिया की मिंचन की रियासत ने मकाम चले खुश 600 से खो वज़ीरीन में खुश ज़ाज़ वाक़ यहाँ चूज़ आप मसलहत में और अली प्याक पुछू में पर दुपी मी आमीन तमाम ज़रूर आमी हक़ इन चुके आज़ाद ना को क़ल्दर इसको को अहमक बेवकूफ़ इसको बस अली शमागा चू में पर अली शिकायत सोन सारिया ما فتحت بجاسي مولا تشابر مقرد تون النجو ما ويل قبضة بس يعني كي رسبك هاتش ميتاس علي كجاموس بين مسلمان شاق باموس كان يعني كي علي كي إيمان من ده أتستون تك بس الرؤوف إيمان سيد الشهداء سند عاشور جامر جات سق بتصوم تك تستون مسلم تر مقبلة فرياد بس خطبة مولى يعني كي پیغمبر حديث كون مولى يعني كي خطبة مول بحساب ده مين عمل لخشة كان يعني كي ما تقول يا ابن فاطمة جس مسخره بزران کی جو زمان جهالت رایوش منها انسان لا علم نه جدا سون دین نه جدا سون انسان غلطی سقوط نابود لبن یاران کی حجت خدا نے مقابله مسخره بگی یاران کی مولا شاقوس رسپک هچیگ میتاس علی جان ماوس بن مسلمان شافا ماوس بن جو زیرو غمی حقن چو آزاد من ما گوجویا یک وقت مولا شاقو خود بیتانس لشکر لخطاب بزیالی لشکر کن اگر چوکا تو توپ تو کاتو سامن نه کنتی رادیون گاما چوکا مونس بگوش هستی یعنی چی یعنی جنگ بزیانی کی دی خود بانیم با دلارک تحرک چک علی لشکر نیوز یک دفعه هم لبانیم با معاویش ما کنا لفانجویا عالم گویندی نک زوم تکه نک قدرت نپاوردو آدیگان زشتاسین انسان لقرآن کلامی کا سنت کلامی چه چنجو توب نه تنگ بچک دنیا قدرت نه طاقت بکنچ نیاراکی دنیا تیاراکی عالم ناطق يستعمل بعلمه عبد گویندو چی دو پوشین قرآن لرجوع بزیرانکی دی گویندو چی دو پوشاسین دی گویندو یا ایها الذین آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ده ایمان کن میسون خدا جکشی ہے سپرون حق بزرچی ہے سپرون دلیل نیم بزرچی ہے چی شو يصلح لكم اعمالكم
دنیا کل جهان بشری عمل که ما اصلاح سمت پلوش من جویا سپرون حق بکت زرنها دیانه تمام تا مسجد محراب اندو سے تمام ترسون تینو جمعی محراب اندو سے تمام ترسون تینو غادي نمر کار تھا یہاں کی ده عوامنا زن كنت أزوج سيما سان ثابت شيء علمي جانب بيه باهش بامين وينكي يان ولا أدون تشخيص هاوشين ده دون جس تشخيص تانچين دين تشخيص تانچين يرانكي سنة تشخيص تانچين يرانكي يعني عقل بس تشخيص تانچين يرانكي زمان شناس كتوسون يرانكي ولا چين گرفتار گوچين دیگه یان قرآن است فیصلت آن سده الله می جان اصلاح کتو شخص همنا قولا قولا سديدا سرون محكم لدليل يوم بودرتي يعني شي شوق يصلح لكم اعمالكم انت اعمالكم ما اصلاح شوق ويغفر لكم ذنوبكم ينتي غناكم كما خدا از عفو بچسين عالمينو خطيبينو دي صفات با همیشه تو پرگوشنا گفتار کو کوئی صداقت کردار پر رفتار کو کوئی صداقت دنس کا تو زمنا نکوی زندگی اصلاح نکو آدم مؤمن گوشسین عرب پس صدیق چسین عرب پس صدیق زندگی نو گفتار پس صداقت نه کردار پس صداقت نشی یک وقت زون چتاس بس عرب پس این کانو جدا این بس یا زندگی کانو عرب پیام دوز من میدینا کی طویل امام سجاد خود مسلم یعنی که مخلص اصحاب یعنی کی در شرط مسلمان چون گاچید علمی کسال پر عمل مبادهم منا فریاد بید با کفرنا بکم و بدا بیننا و بینکم العداوت والبغضا کنتان وچه جداین کفرنا بکم انکار وچه رنکی کنتان وچه برم بغض عداوت وچه اظهار بچه سن رنکی چی کنه زندگی گفتار نه رفتار صداقت مسئول میگه رنکی زمان چه گریب ندی مخلص صحابه رنکی بني أمي ملعون كوني شي بس من تجو تان با في حلاق شهيد بعد يوم في حلاق شهيد بس تان با كامو شهيد يوم با كامو شهيد بس رانكي إنسان بيرانكي صلوات شهيد بس بعد دیرین کلمات چیک سایه شده بسته میچی قیام الدین ایرانی دیگه تمام بید آدھا گھنٹا تقریبا 6 ایرانی یا 2-3-5 نسبت وقتی مصیبت چیز ذکر بید ایرانی لیکن مصیبت عظیم ها معصوم جوجبین من قسم است دنیا حیات زندگی موت سکنین ها دانه چیک اولی که فاطمه زهرا خاتم انبیاء کرد اللهم عجل وفات السريعة خدايا موت بني شخص ما تنشو خدايا يا أمتي الظلم شتن على چه فاطمه زهرا فقط حیات زندگی نو پیغمبرشن 10 سال و عزت مقام دو سیران کی شخص بس کلی موت پس از خدای بارگانی ران کی ظالم پکر زر بچت رسبتم کن پوست ملعونیم بر مقص علی نانه کی علی بیعلک و ما بیعلن منکی جواب چه متاز لقانیم با ظالم پکر زد ناسون سے فریاد بازیا یا فاطمه نادی علی بن سنگ نام تن سمت بجخ چسمی فاطمه زهرا که قسم فریاد بس آیا لشکر دشمن کنگل که رشکستنه تا دو وقت فاطمه زهرا مارس تاغی که یون الله علی کن دفاع بیمینه ولایت دفاع بیمینه امامتنا دین دفاع بیمینه فاطمه زهرا که قوی وجود بیونسته دو وقت ظالم پزنگل لغل ترشق شد با دل ترشق بنام از فاطمه زهرا اشاره بس دو وقت ده فریاد اسکت بنگان از هر بچه سون
گویا نیسیم محبت یوم اشاره جان و حالا علی تو یود علی عداوتی تکون کن عرب پس از بد عداوت کن نیسیم یومنا نعوذ من الله پیغمبر مکه نهیلون غلسیا یاد یومنا غیرم یا الله خصصون استغفر الله دیمالون بکر ازت فاطمه زهرا استم استغوی کتن مریم بو مبارک شکمت هرز گلا فقراکیو دبغلن اردوغ فامیل بچاسون دی ازیت ظلم پریم فاطمه زهرا دنار صدا چی پیوم بچاسون ده صدای اسکتی کنگا مدینه شهر کن نابود شد شهر پو گل بچاسون فاطمه زهرا از فریاد بس یا ابتاه یا رسول الله هذا يفعل بحبيبتك وابنتي يا بوالي خدای رسول یاری شسفن رنچن میگیو دارینی یاری با مولد ظالم کنه چنار ظلم چهنو آسین شوز پیز فاطمه زهرا افیق بود یا فیز خوزینی یا فیز رزق سنجو نیت حمل بطنی محسن شهید بس دواخل ظالم بزرگا ناجوک پسون فاطمه زهرا نیر الله یومن یمبو ندیدارین دناری لغشر چنگاز شد دیاریم فاطمه زهرا به حسن ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون التماس دعاء